گهڻي ڪوشش ڪئي هو ته مري ويندي. چپ. چور آيو ٿي چور چور. نه نه هتي ڪونه آيو هيڏانهن هيڏانهن ڀڳو ويو. نهين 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 سارون ڪي يهان ڪجھ تو گڙبڙ هي. شاباس شاباس ڪير مڙس اهي؟ ذات کي ڇڏ نالو نالو سڪندر آهي. مون توکي نالو پڇيو ذات پڇيم ذات. بهرحال کيل ڇڏ هن ڳالهه کي اهو ڏي خبر ڪڏهن توکان چورائي ٿي آهي؟ نه چورائي ڪونه ٿي آهي. ڪو مسئلو ڪونهي تنهنجا دوست اهڙا آهن ڪڏهن به ڪونه ٿي آهي. نه ڪونه ٿي آهي. معنيٰ تنهنجو رڪارڊ آهي. رڪارڊ آهي. تنهنجي وري اڄ تو منهنجي چور جي مدد ڪئي آهي. چور رهي چورائي کان ته نه رهي نه. پاڪو ٻڌو اٿئي. هيڏانهن هليا هريش. هن ويچاري سان ڪڏهن چورائي ڪونه ٿي آهي. ناانصافي ڪئي وئي آهي اسان جي شهر ۾ غلط ڪيو ويو آهي. هٿر ٻاهر ڪڍ. لٺ کڻ. ڪڍ ٻاهر پئسا سڀ. ڪڍ ٻاهر. پئسا آهن ئي ڪونه. ڪڍ. پئسا ڪونه سڀ مون ڏئي ڇڏيا واپارين کي. ڪڍ جيڪا به هجن ڪڍ. ڪونه آهن ئي ڪونه. لاء گهڙي. چورن سان ته تون فٽ ۽ کوٽي ۾ ٿي ڪر. لاء گهڙي. مون کي به ٻڌائي ڪڏهن چورائي ڪونه ٿي آهي. هي بابا جي نشاني آهي. پڻهين جي نشاني آهي. ٽوڙا ني مري وڃي هينئر پوء. پئسا گهڻا آهن؟ پئسا ڪونه آهن. ڪجهه نه ڪجهه هوندا ڏي خرچ پاڻي اسان چانهه پيون. 100 روپيا آهي 100 روپيا. اي 20 روپيا ٻيا پيا نه هو تون کڻي ويندي گهر. خاني ۾ ڇڏ. نه. خالي آ خانو. اي جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر. صبر ڪر. منهن ڌوتو اٿئي؟ اي منهن کي ڇڏ مون کي 20 روپيا ڏي سڀ تون کڻندي يا. اي ماٺ ته ڪر. ٻڌي پيو ته پاڻ ايترو حساب ڪتاب ڪرندا آهيون ايترو تون ڪريل آهين 20 روپيا کڻي کڻندي. پاڻ اڳيان هلي حساب ڪتاب ڪريون. جيڪڏهن توکان ڪير پڇڻ اچي ته ان کي ڇا چوندي؟ شيرو شام ٿي آيو هو ٽڙي پڙي آ. ڇا پڇڻو آهي؟ جيڪڏهن توکان ڪير منهنجو نالو پڇي ته چور ڪهڙو هئو، توکان جيڪو چورائي ڪري ويو، ان کي ٻڌائج شيرو شامتي ٽڻي پڻي آن. هي ٽڻي پڻي آن وري هي ڇا آهي؟ جيڪڏهن معشوق شر اسان جي هن نئين جديد دور ۾ گانا ڳائي سگهي ٿو ته اسان جهڙا ٽڻي پڻي چور به ٿي سگهن ٿا. آن.